قاعدہ اوپن کرتا ہے بچہ تو پڑھنا شروع کرتا ہے الف با تا سا. اللہ فرماتے ہیں میں یہ بھی مصطفیٰ کا شان رکھتے ہیں. الف کہنے لگا اللہ والا آ گیا. بولو گے میرے نال. الف کہنے لگا اللہ والا آ گیا. با بولی برکت والا آ گیا. تا بولی تاجدار مدینہ آ گیا. سا بولی سروت والا آ گیا. جیم بولی جمال والا آ گیا. ہا بولی حبیب خدا آ گیا. دال بولی درد مند آ گیا. زال بولی زریان کلمہ پڑھان والا آ گیا. را بولی رحمت للعالمین آ گیا. زا بولی زمانے دا امام آ گیا. سین بولی ساقی کوثر آ گیا. شین بولی شاپ معاشر آ گیا. سعاد بولی سعاد کہنے لگی صاحب قرآن آ گیا. سعاد بولی ضعیفاں دا اثر آ گیا. توہا بولی طہا شان والا آ گیا. زہا بولی ظلم مٹان والا آ گیا. عین کہنے لگی ارشاد جان والا آ گیا. غین بولی غریباں دا اثر آ گیا. فا کہنے لگا فخر کونین آ گیا. کاف کہنے لگا کمر کی شان والا آ گیا. چھوٹا کاف کہنے لگا کملی والا آ گیا. لام بولیا لوہ قلم تو آشنا آ گیا. لا الہ الا اللہ دا پریلا لہران والا آ گیا. میم کہنے لگی مکین گنبد خضرا آ گیا. نون بولی نورانی چہرے والا آ گیا. وا بولی وجہ کائنات آ گیا. ہا بولی ہادی برحق آ گیا. یا بولی یسرب نو مدینہ بنان